شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. صدق الله العلي العليم. صدق بلغ رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين الشاكرين والحمد لله رب العالمين. آمين. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. اللهم انعم علينا وهدانا إلى دين الإسلام. اللهم صل صلاة كاملة صل سلاما طاعما على سيدنا محمد الذي تنهل بالفقد وتنفرج قلوب الحوائج وتنال بالرخاء وحسن الحواتم واستسقى الأمام بوجه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس كل مولم لك. اللهم صل على رسولك سيدنا محمد النبي الأمي الحبيب الهادي القدر العليم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم غسل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن الذي هذه هدية واصلة رحمة نازلة وبركة صاملة منا إلى حضرة الروح نبينا وحبيبنا مصطفى محمد صلى الله عليه وسلم. ثم إلى أرواح آبائه وإخوان الأنبياء والمرسلين. ثم إلى أرواح أزواجه طاهرات أمهات المؤمنين. ثم إلى حضرة ساداتنا أبو بكر وعمر وعثمان وعلي رضي الله تعالى عنهم. سيدنا حسين رضي الله تعالى عنهم. حمزة وعباس رضي الله تعالى عنهم. فاطمة الزهراء خديجة الكبرى عائشة الأخرى رضي الله تعالى عنهما. ثم إلى حضرة بقية ساهر صحابة وصحابيات كلهم أجمعين يا رب العالمين. ثم إلى حضرة شيخنا شيخ المشارق والمغارب كتب الأكتاب غوث العالم شيخ محي الدين عبد القادر الجيلاني قدس الله تعالى سره السلطان العارفين أحمد الكبير الرفاعي قدس الله سره العزيز. ثم إلى خلدة الأحمد البدوي قدس الله سره العزيز. ثم إلى خلدة إبراهيم قدسوكي قدس الله تعالى سره العزيز. ثم إلى خلدة غريب نواز خواجة محمد الجسي الأجمير قدس الله سره العزيز. ثم إلى صول الأمين ناغوري قدس الله سره العزيز. ثم إلى حضرة إبراهيم باتي سيروادي قدس الله سره العزيز. ثم إلى حضرة شيخنا داود حكيم المتفيت قدس الله سره العزيز. ثم إلى حضرة مالك الدين الكرسي قدس الله تعالى سره العزيز. ثم إلى حضرة ورق الملك ويتنقل قدس الله تعالى سره العزيز. ثم إلى حضرة كنية أستاذ قدس الله سره العزيز. ثم إلى حضرة شيخنا أستاذنا ولي الله شمس العلماء قدس الله تعالى سره العزيز. ثم إلى حضرة شيخنا سيم مدور قدس الله سره العزيز. ثم إلى حضرة شريف المدني والعالمي قدس الله تعالى سره العزيز. ثم إلى حضرة الحمد البدوي المستاني قدس الله تعالى سره العزيز. ثم إلى حضرة محمد المستاني البكاري بندري قدس الله تعالى سره العزيز. ثم إلى حضرة شيخنا يوسف علي الله ديار كنور قدس الله سره العزيز. ثم إلى حضرة شيخنا أستاذنا جبار أستاذ نور الله مركده. ثم إلى حضرة روح الله كرنبي عليه السلام. ثم إلى حضرة روح الله إلياس نبي عليه السلام. ثم إلى حضرة بقية سائر أولياء تعالى إلى ما كانوا من مشارق الأرض مغاربها كلهم أجمعين يا رب العالمين. اللهم ربنا آتنا خير الدنيا وخير الآخرة واصرف عنا شر الدنيا وشر الآخرة. اللهم عافنا أهلنا من كل بلاء الدنيا مصيباتها وفتنتها ومشقتها وعذاب الآخرة. اللهم سلم أهلنا من آفات الدارين وارزق لنا سعادات الدارين وقنا من خلية الدارين يا رب العالمين. اللهم بارك لنا في كل أمورنا. اللهم بارك لنا في قصبنا. اللهم بارك لنا في مقصدنا. اللهم بارك لنا في نياتنا. اللهم بارك لنا فيما أعطيتنا بركة نعمة دائمة كما باركت على عبادك الصالحين. اللهم أسل كل حلال مرادنا وكل حاجاتنا يا قولي الحاجات. اللهم أسل كل حلال مرادنا وكل حاجاتنا يا قولي الحاجات. اللهم أسل كل حلال مرادنا وكل حاجاتنا يا قولي الحاجات بحق سيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. اللهم اغفر لنا واغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات يا قاضي الحاجات. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا من عذاب القبر وقنا من فجية الموت يا رب العالمين. اللهم اجعل هذا الشريف العليم شاهدا لنا لا شاهدا علينا
واجعل حجة لنا لا حجة علينا. اللهم اعتق ركابنا ركاب آبائنا وأمهاتنا واحلنا من الديون والملالم من النار. اللهم اغفر لنا وارحمنا ولوالدينا ربنا ارحمهم كما ربياني صغيرا. ربنا تقبل منا دعانا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. قولوا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. دعواهم فيها سبحانك اللهم تحيتهم فيها سلام وآخر دعواهم الحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل. ಈ ಸಂಜೆಯ ಶುಭ ಹೊತ್ತಿನಲ್ಲಿ ರಾಯಲ್ ಕ್ಲಬ್ ಉದ್ಘಾಟನೆಗೊಂಡ ನಮ್ಮ TH ಅಬ್ಬೂರವರು ಉದ್ಘಾಟನೆ ಮಾಡಿದಂಥ ಈ ಶುಭ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಮತ್ತು ಇವತ್ತು ಉಪವಾಸ ಬಿಡುವಂಥ ಹೊತ್ತಲ್ಲಿ ಮಾಡಿದಂಥ ಈ ಶಾಪಿನ ಉದ್ಘಾಟನೆ ಮಾಡಿದ್ದು ಭಾಳ ಸಂತೋಷದ ವಿಷಯ. ಇನ್ನೊಂದು ಶುಭ ದಿನ ಅಂದರೆ ನಮ್ಮ ಈಸ್ಟರ್ ಹಬ್ಬ, ಅದು ಕೂಡ ಒಳ್ಳೆಯ ಹೊತ್ತಲ್ಲಿ ಈ ಅಂಗಡಿ ಈ ಶಾಪು ಆರಂಭಗೊಂಡಿದೆ. ಈ ಅಂಗಡಿಗೆ ಒಳ್ಳೆಯ ಭವಿಷ್ಯ ಬರಲಿ ಅಂತೇಳಿ ನಾನು ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಶುಭ ಹಾರೈಸ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಇನ್ನು ಮುಂದೆ ನಮ್ಮ ಈ ದೇರ್ಲಕಟ್ಟೆ ಪರಿಸರದಲ್ಲಿ ಒಳ್ಳೆಯ ಶಾಪ್ಗಳು ಆರಂಭವಾಗಿದ್ದು, ಈ ಜಂಕ್ಷನ್ನಲ್ಲಿ ಮಾಡಿದಂಥ ವರ್ಣರಂಜಿತ ಬಟ್ಟೆ ಅಂಗಡಿಗಳು, ಅದು ಕೂಡ ಎರಡನೇ ಅಂಗಡಿ ಅಂತೇಳಿ ನಜೀರ್ ಅದಂತ ಹೇಳ್ಬೋದು. ನಾನು ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ನಜೀರ್ಗೂ ಶುಭ ಹಾರೈಸ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಇನ್ನೂ ಒಳ್ಳೆಯ ವ್ಯಾಪಾರ ಆಗಲಿ ಮತ್ತು ಅವರದೇ ಆದ ಫ್ಯಾಕ್ಟ್ರಿ ಒಂದು ಇಲ್ಲಿ ನಮ್ಮ ರೆಡಿಮೇಡ್ ಶಾಪು ಎಲ್ಲ ರೆಡಿಮೇಡ್ ಅಂಗಡಿಗಳು ಬಂದಿದ್ದರಿಂದ ಅವರದೇ ಒಂದು ಫ್ಯಾಕ್ಟ್ರಿ ನಮ್ಮ ಬ್ರ್ಯಾಂಡ್ ದೇರ್ಲಕಟ್ಟೆ ಪರಿಸರದಲ್ಲಿ ಆಗಲಿ ಅಂತ ಹೇಳಿ ನಾನು ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಶುಭ ಹಾರೈಸ್ತಾ ಇದ್ದೇನೆ. ಮತ್ತು ಸಂಜೆಯ ಹೊತ್ತಲ್ಲಿ ಈ ಆರಂಭಗೊಂಡಂಥ ಅದು ತಿಂಗಳು ಪೂರ್ತಿ ಈ ಶಾಪಿನಲ್ಲಿ ಒಳ್ಳೆಯ ವ್ಯವಹಾರ ನಡೆಯಲಿ, ಈ ಶುಭ ಗಳಿಗೆಯನ್ನು ಎಲ್ಲರೂ ಸ್ಮರಿಸಲಿ ಅಂತ ಹೇಳುತ್ತಾ ನಾನು ಶುಭ ಹಾರೈಸ್ತಾ ನನ್ನ ಮಾತಿಗೆ ವಿರಾಮ ಮಾಡ್ತೇನೆ. ತಿಳಿಸುವುದೇನೆಂದರೆ, ನನ್ನ ಮೊದಲನೇ ಶಾಪು ಲೇಡೀಸ್ಗಾಗಿ ನಾನು ಮಾಡಿದ್ದೇನೆ. ಅದೇ ರೀತಿ ಇವಾಗ ನಾನು ರಾಯಲ್ ಮೆನ್ಸ್ ಕ್ಲಬ್ಬನ್ನು ಉದ್ಘಾಟನೆ ಮಾಡಿದಂಥ ನನ್ನ ತಂದೆಯವರಿಗೆ ನಾನು ಸ್ಮರಿಸುತ್ತಾ ಅವರ ಆಶೀರ್ವಾದದಿಂದ ಮತ್ತು ನನ್ನ ತಾಯಿಯವರ ಆಶೀರ್ವಾದದಿಂದ ನಾನೊಂದು ಈ ಒಂದು ಶಾಪನ್ನು ಆರಂಭ ಮಾಡಿದ್ದೇನೆ. ಆದರೆ ನನ್ನ ಫ್ಯಾಮಿಲಿ ಮತ್ತು ಎಲ್ಲ ಬಂಧು ಬಳಗ ಮತ್ತು ಹಿತೈಷಿಗಳನ್ನು ಅದು ನಮ್ಮ ಚಿಕ್ಕಪ್ಪನವರಂಥ ಅಬ್ಬಾಸಾಕನವರಿಗೂ ಸ್ಮರಿಸುತ್ತಾ ಎಲ್ಲರಿಗೂ ಧನ್ಯವಾದವನ್ನು ಹೇಳುತ್ತಾ, ನಾನು ಗ್ರಾಹಕರಿಗೆ ಇನ್ನು ಮುಂದಕ್ಕೆ ಒಳ್ಳೆಯ ಕ್ವಾಲಿಟಿಯನ್ನು ಕೊಟ್ಟು ತುಂಬ ಕಡಿಮೆ ರೇಟಲ್ಲಿ ನಾನು ವ್ಯಾಪಾರ ಮಾಡುವ ಒಂದು ಪ್ರಯತ್ನ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೇನೆ. ಇನ್ನು ಮುಂದಕ್ಕೆ ನನ್ನದೇ ಆದಂತಹ ಒಂದು ನ್ಯೂ ಬ್ರ್ಯಾಂಡನ್ನು ನಾನು ಓಪನ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೇನೆ. ನನ್ನಲ್ಲಿ ಮ್ಯಾನುಫ್ಯಾಕ್ಚರಿಂಗ್ ಮಾಡುವಂತಹ ಒಂದು ಕೆಪಾಸಿಟಿ ಇದೆ, ಯಾಕೆಂದರೆ ನನ್ನಲ್ಲಿ ಟೈಲರಿಂಗ್ ಕ್ವಾಲಿಟಿ ಉಂಟು. ಆದ್ದರಿಂದ ಇನ್ನು ಮುಂದಕ್ಕೆ ನಾನು ಮ್ಯಾನುಫ್ಯಾಕ್ಚರ್ ಮಾಡುವ ತುಂಬ ಗ್ರಾಹಕರಿಗೆ ಮ್ಯಾನುಫ್ಯಾಕ್ಚರ್ ಮಾಡಿ ನಾನು ಕೊಡುವಂತಹ ಒಂದು ಶುಭ ಸುದ್ದಿಯನ್ನು ಗ್ರಾಹಕರಿಗೆ ಹೇಳಲು ಇಚ್ಛೆಪಡುತ್ತಾ ಇದ್ದೇನೆ. ಇಷ್ಟು ಹೇಳಿ ನನ್ನ ಮಾತನ್ನು ಕೊನೆಗೊಳಿಸ್ತೇನೆ.
ಅಸ್ಲಾಂ ವಲೈಕುಂ ವರಹಮತುಲ್ಲಾಹಿ ವಬರಕಾತುಹು. ದೇರ್ಲಗಟ್ಟೆಯ ಹೃದಯ ಭಾಗವಾದಂತಹ ದೇರ್ಲಗಟ್ಟೆ ಜಂಕ್ಷನ್ನ ಗೋಲ್ಡ್ ಕಲ್ಚರ್ ಟವರಲ್ಲಿ ನಮ್ಮ ಸ್ನೇಹಿತರು, ಆತ್ಮಕಾಂಕ್ಷಿಯು, ಅದೇ ರೀತಿ ಕೊಡುಗೆ ದಾನಿಯಾದಂತಹ ನಜೀರ್ TH ಮಾಲಕತ್ವದ ರಾಯಲ್ ಮೆನ್ಸ್ ಕ್ಲಬ್ ಎಂಬ ಹೊಸ ಒಂದು ಪುರುಷರ ಒಂದು ಬಟ್ಟೆ ಅಂಗಡಿ ಈಗ ತಾನೇ ಉದ್ಘಾಟನೆಗೊಂಡಿದ್ದು, ಈ ಉದ್ಘಾಟನೆಯ ಪ್ರಯುಕ್ತ ಇವತ್ತು ವಿಶೇಷವಾದಂಥ ಒಂದು ಆಫರನ್ನು ನೀಡಿರುತ್ತಾರೆ. ಇವತ್ತು ಯಾವುದೇ ರೀತಿಯ ಒಂದು ಬಟ್ಟೆ, ಒಂದು ಪ್ಯಾಂಟ್ ಶರ್ಟ್ ತಗೊಂಡರೆ 1100 ರೂಪಾಯಿಗೆ ರಿಯಾಯಿತಿ ದರದಲ್ಲಿ ಇವತ್ತು ನೀಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಇನ್ಶಾ ಅಲ್ಲ ಬರುವ ದಿನಗಳಲ್ಲಿ ನಾಳೆಯಿಂದ ನಮ್ಮ ಈದ್ನ ಪ್ರಯುಕ್ತ ಪೆರ್ನಾಲ್ ದಿವಸದವರೆಗೆ ಒಂದು ಜೋಡಿ ಅಂದರೆ ಒಂದು ಶರ್ಟ್ ಪ್ಯಾಂಟ್, ಯಾವುದೇ ರೀತಿಯ ಶರ್ಟ್ ಇರಲಿ, ಅದೇ ರೀತಿ ಪ್ಯಾಂಟ್, ಯಾವುದೇ ಕಾಟನ್ ಪ್ಯಾಂಟ್ ಅಥವಾ ಜೀನ್ಸ್ ಪ್ಯಾಂಟ್ ಇರಲಿ, ಅದಕ್ಕೆ 1200 ರೂಪಾಯಿಯ ದರದಲ್ಲಿ ತಮಗೆ ಒಳ್ಳೆಯ ರೀತಿಯ ಬಟ್ಟೆ ಬರೆಗಳನ್ನು ಈ ಒಂದು ಸಂಸ್ಥೆ ನೀಡಲಿದೆ. ಅದಕ್ಕೆ ನಮ್ಮ ಎಲ್ಲ ಗ್ರಾಮಸ್ಥರು, ಅದೇ ರೀತಿ ನಮ್ಮ ಎಲ್ಲ ಸಹೃದಯ ಬಂಧುಗಳು ಸಹಕರಿಸಬೇಕಾಗಿ ತಮ್ಮಲ್ಲಿ ವಿನಮ್ರವಾಗಿ ವಿನಂತಿಸ್ತಾ, ಇವರ ನನ್ನ ಎಲ್ಲ ರೀತಿಯ ಅದ್ಭುತ ಕಾಶಿಯನ್ನು ನಾನು ಅರ್ಪಿಸುತ್ತಾ, ಇವರ ಈ ಒಂದು ವ್ಯಾಪಾರವು ಸಮೃದ್ಧಿಯಿಂದ ಕೂಡಲಿ, ಅದೇ ರೀತಿ ಸರ್ವಶಕ್ತನ ಅಲ್ಲಾಹನು ಇವರ ವ್ಯಾಪಾರದಲ್ಲಿ ಬರ್ಕತ್ ನೀಡಲಿ ಎಂದು ನಾನು ಅಲ್ಲಾಹನಲ್ಲಿ ಪ್ರಾರ್ಥಿಸುತ್ತಾ, ತಮ್ಮೆಲ್ಲ ಒಂದು ನಮ್ಮ ಊರಿನ, ಅದೇ ರೀತಿ ಈ ಪರಿಸರದಲ್ಲಿರುವಂಥ ಎಲ್ಲ ಜನರ ಒಂದು ಉತ್ತಮವಾದಂಥ ಒಂದು ಬಾಂಧವ್ಯದಿಂದಿರುವಂಥ ಈ ನಜೀರ್ ಅವರಿಗೆ ತಮ್ಮೆಲ್ಲರ ಸಹಕಾರ ಇರಲಿ. ಅದೇ ರೀತಿ ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಇವರು ಖುದ್ದು ಮ್ಯಾನುಫ್ಯಾಕ್ಚರ್ ಮಾಡಿ ಬಟ್ಟೆ ಬರೆಗಳನ್ನು ವಿತರಿಸಲಿಕ್ಕಿದ್ದಾರೆ. ಅದಕ್ಕೂ ನನ್ನೆಲ್ಲ ರೀತಿಯ ಸಂಪೂರ್ಣವಾದ ಸಹಕಾರ ಇದೆ. ಅದೇ ರೀತಿ ನಮ್ಮೆಲ್ಲ ಗ್ರಾಹಕರು ಇವರೊಂದಿಗೆ ಸಹಕರಿಸಬೇಕಾಗಿ ತಮ್ಮಲ್ಲಿ ವಿನಯಪೂರ್ವಕವಾಗಿ ವಿನಂತಿಸ್ತಾ, ಮತ್ತೊಮ್ಮೆ ನಜೀರ್ TH ರವರ ಈ ಒಂದು ಬಿಸ್ನೆಸ್ಗೆ ಸರ್ವಶಕ್ತನ ಅಲ್ಲಾಹನು ಬರ್ಕತ್ತನ್ನು ನೀಡಲಿ. ಅದೇ ರೀತಿ ಬರುವ ದಿನಗಳಲ್ಲಿ ಇದಕ್ಕಿಂತ ಒಳ್ಳೆಯ ರೀತಿಯಲ್ಲಿ ವ್ಯಾಪಾರವನ್ನು ನೀಡಲು ಸರ್ವಶಕ್ತನ ಅಲ್ಲಾಹನು ಅನುಗ್ರಹಿಸಲಿ ಎಂಬ ಪ್ರಾರ್ಥನೆಯೊಂದಿಗೆ ಅವಕಾಶಕ್ಕಾಗಿ ಧನ್ಯವಾದಗಳು.